سائين سلام عليڪم. وعليڪم السلام بابا. سائين توهان ڊاڪٽر آهيو؟ نه مان ڪڇ جو ڌاڙيل آهيان. ڏسين ٿو نه بابا هيڏا ڪوٽ ۽ سيٿي لاء ڪو به ڇا اوڌر تي وٺي آيو آهيان. الاء سائين مان سمجهو ماڻهو توهان کي پيار ۾ ڊاڪٽر ڊاڪٽر سڏيندا آهن نه اي. نه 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 مان پڙهائي ۾ بلڪل زيرو آهيان پر پوري سنڌ ۾ هيرو آهيان. ها ٻڌاء. ها نالو ڇا آهي بابا؟ سائين اڃا مالڪ رکيو ناهي. اڃا مالڪ رکيو ناهي. اڇا گهڻا ڀيرا ٻاهر آئو؟ سائين ايڏي گهر تي ڪاڏي ٿو وڃين منهنجو علاج ڪر نه. بابا علاج پهريون توهان بيمار ماڻهن جو سڄو اسان بايو ڊيٽا وٺنداسين پوء ان بيماري جي حساب سان علاج ڪنداسين ٺيڪ آ. اڇا ها ڊوميسائل ٺهيل آ با؟ اي مان ڪيو توهان کان سائين نوڪري وٺڻ آيو آهيان علاج ڪر. شناختي ڪارڊ سڃاڻپ جي نشاني ڪهڙي آ با؟ اي کٻي اک جي مٿان ڌڪ جو نشان. کٻي اک جي مٿان ڌڪ جو نشان. ڇا بصڻ گهڻي ڪلو آهن؟ مون کي ڪهڙي خبر سائين مان ڪو بصرن جو ٺيلو هڻندو آهيان. اي. تنهن ڪري پکو هلائيندا آهيو سيء ٿيندو اٿو نه؟ نه نه پکو هلائي وينجهندو آهيان. لعنت ئي کوڙ اٿو پکو هلائي وينجهندو آهيان. اڇا جيڪڏهن هيڏا خيرات هجي ۽ هيڏا دعوت جو سڏ هجي توهان کي پهريون ڪاڏي ويندؤ؟ اي پهريون خيرات ڏي. اڇا معنيٰ لالچي ناهيو ويري گڊ صحيح هن حڪومت مان راضي هو؟ نه سائين ڪير به نه. ڪير به نه اڇا what is the difference between two G B and four G B? اهو سائين الائي ڇا چيو. پنهنجي زندگي مان مطمئن هو؟ نه سائين نه. اڇا اڇا معنيٰ what is professional? اي الائي ڪنهن کي چيو. ڪير مون سان پيشنٽ ويٺو آهي نه تون. What is professional معنيٰ جيڪو آهي سو توهان جي آمدني معنيٰ روزي ڪٿان آهي؟ اي سياري ۾ برف کپائيندو آ. لعنت ئي کوڙ ماڻهو اونهاري ۾ کپائيندو آهي وري سياري ۾ کپائيندو. اي سائين علاج ڪيو نه. اڇا اڇا what is difference between banana mango and orange? A strawberry and pineapple. Strawberry and pineapple. اڇا ڪمرو جيڪو توهان جو اٽيچ باٿ روم آهي يا باٿ روم توهان جو ٿورو پرتي آهي پڌر تي آهي؟ اي ٿورو سڏ پنڌ تي آهي سڏ پنڌ تي. اڇا معنيٰ بيت الخلا معنيٰ توهان کان پرتي آهي ٿورو ته ڇا تي ويندا آهيو اتي؟ اي موٽر سائيڪل تي. موٽر سائيڪل تي ويندا آهيو اڇا آخري دفعو ماڪرو گوشت ڪڏهن کاڌو هو؟ سائين ياد ئي ناهي ورهيه گذري ويا. اڇا. ابا هاڻي ٻڌاء تان ته ڇا پرابلم آ. سائين مسئلو اهو آ ٿورو گهر جو اٽو کٽو. اڇا. پوء خبر پئي ته هتي به ڪو ڊاڪٽر آ. مون کي ته يقين نه آيو تان ڊاڪٽر آهي پٽ ئي نه آيو. پر پوء به اسان مڙئي تان علاج ڪرائي آيا آهيون. ٻئي. بابا هي ڊاڪٽر جا پٽ ڇا مان ڀلا لڳي ٿو تان بورڊ نه پڙهيو آ ٻاهر منهنجو لکيل آ child consult and physician surgeon. Consult ڪندو آهيان جيئن ڪنور ٿيندي آ مثال ڳالهه توهان مان ڪو ڪنهن دوست ڏي وڃي ٿو ۽ ان وٽ وائي فائي لڳل آ ۽ ان کان وائي فائي جو ڪوڊ گهرو ٿا جيئن اها ڪنورٽ ٿيندي آ تيئن مان به ڪنورٽ ٿيندو آ. اي بس سائين هاڻي ڪتي واري اکي ڇڏي علاج ڪر منهنجو. ها چڱو ٺيڪ آ بيهه ڀلا بيهه ٿورو هليا کنگهه ٿورو ڀلا کنگهه هليا. اي ليڙي هيڏي ڪاڏي منهن ڪري ٿو کنگهي. دفعا واهيات ماڻهو آهي هوڏي منهن ڪري کنگهبو آهي نه ڀا. اڇا بابا مسئلو توهان سان اهو آهي سڀ کان پهريون ته توهان جو گلو بند آهي ان کان علاوه توهان جو معنيٰ جيڪو به اسٽومڪ آهي نه are this is the cycle اشي of the skin وازلنگ and all the motor of the track of the people of the T. لعنت ئي ڪور اٿئي. اڙي اڇا اڇا بابا اهو جيڪو آهي وڏف استعمال ڪندا آهيو نه؟ نه سائين وڏف نه آهن. نباتا ڀلا نباتا؟ ها نباتو استعمال ڪندو آهيان نباتو. اڇا صحيح. سائين توهان کاٻري آهيو؟ ها بابا کاٻري آهيان. کٻي هٿ سان لکندا آهيو؟ ابا سلام عليڪم سلام عليڪم ساڄي هٿ سان ماني به ساڄي هٿ سان کائيندا آهيون لکندا وري کاٻڙي سان. اڇا. اڇا هي هڪ منٽ ڀلا ٿورو دل ڏسان ٿو واري. دل دکا ٿو دل دکا اڙي ڇا آهي ڇا آهي ڀيا ڇا ٿي پيو ڀلا هڪ منٽ ٿورو ڏسان هارٽ بيٽ تان جي سلو آهيان فاسٽ ٿو ڏسان اڙي يار ربا واهيات ماڻهو آ قسم آهي. اڇا بابا ڳالهه اها آهي ڪي ماڻهو چوندا آهن ته جيڪو آهي نه هرٽ هن سائيڊ آهي اهو بلڪل غلط آهي ڏينهن جو چينج ٿيندي آهي ها ڏينهن جو چينج ٿيندي آهي اڇا ها ٺيڪ آهي ان کان ڇا چئبو آهي سائين هن کي سنڌي ۾؟ سائين هرٽ هرٽ چئبو آهي. هن کي سنڌي ۾ ڇا چئبو آهي؟ The heart of the movement of the جيڪو آهي سو movement of the snow day and night of the slow and fall of the square. لعنت ئي ڪور اٿئي. اڙي جي. سائين ڇا ٿا لکو علاج ڪيڏي مهل ڪندؤ؟ ابا لڳي ٿو توهان جو نڪ به وهي ٿو. ها سائين نڪ وهي ٿو. ان لاء توهان ڪاٽن استعمال ڪيو. سائين ڪاٽن جون ڊريسون ته ناهن. اڙي نه نه ڪاٽن جي ڊريس نه بابا آئون اهو چوان پيو ته ڪاٽن جيڪي هوندي آهي ڪپان توهان اها نڪ ۾ وجهو. اڇا. ها نڪ ۾ وجهو اها ٺيڪ آ. صحيح ان کان علاوه صبح سان اٿو نيم پاڻي جا گرڙا ڪيو. اڇا نيم پاڻي. ها نيم پاڻي جا ان کان علاوه توهان جو جيڪو آ سو ٽي ڏينهن توهان جي ماني بند آ ٽي ڏينهن توهان جو گوشت بند آ ٽي ڏينهن معنيٰ چوان ٿو ته ايڪول آف the food سڄي جو سڄي معنيٰ توهان سان بند آ ماني. معنيٰ وات بند ڪري کاوان. نه وات بند ڪري ماني نه بابا هي مان توهان کي ليڪوڊ لکي ٿو ڏيان ان کان علاوه انجيڪشن آ انجيڪشن هتي هڻانو يا جيڪو آ سائين انجيڪشن نه انجيڪشن بو ٿيندو آ. اڙي هي تون ٻار آن. نه نه بو ٿيندو آ. اڙي ڇا بو ٿيندو آ فائدو آ نه بابا. نه سائين انجيڪشن نه. ڊرپ ڊرپ هڻان ڀلا. نه سائين ڊرپ به نه هڪ دفعو هڻايم لهي ئي ڪونه پئي ٻيهر. اڙي اڇا چلو ٺيڪ آ. ان کان علاوه بابا ايڪسري ٿيل آ ڪڏهن نه؟ ها سائين ايڪسري ڪرايو 15 20 سال هاڻي پراڻو ٿي ويو آ. اڇا اي سي جي ٿيل آ نه اي سي جي؟ نه سائين اي سي جي ڪاليج ۾ نه پڙهيو آ. اري ڄٽ او واهي هٿ ماڻهو اي سي جي نه هو جيڪي نه هوندي آ لڪيرون کت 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 ائين جي هلنديون لڪيرون. نه سائين اهو به نه ڪرايو آ. اڇا اهو به ناهي ٿيل صحيح آ. اڇا الٽرا سائونڊ ٿيل آ الٽرا سائونڊ؟ ها سائين الٽرا سائونڊ 9 مهينا پهريون ڪرايو. سائين ڇا ٿا لکو علاج ڪيڏي مهل ڪندؤ؟ اڙي بس بادشاهي ڳالهه ٿو لکان. ميان صفا تون به. اڇا هاڻي توهان جو ڏيو ته ڀلا بلڊ پريشر چيڪ ڪيون ڀلا اچو. سائين بلڊ پريشر ڇڏيو بس مونکي ڪرائڻو علاج ئي ناهي ڪرائڻو. اڙي بابا هي ڪاڏي ٿو وڃين. نه سائين مونکي بلڊ پريشر. دوا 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 لکي. سائين مونکي کپي ئي نه دوا دوا. نه نه سائين لکي نه. اڙي ڀلا ڇا آهي هي. او وايا ته. اسان کي علاج ئي ناهي ڪرائڻو. آهي ڀيان جا پٽ.